کفار مسلط ہم پہ ہوئے اسلام سے جب ہم دور ہوئے اب دین رہا جب ہم میں نہیں دنیا میں تو ہم کمزور ہوئے کفار مسلط ہم پہ ہوئے اسلام سے جب ہم دور ہوئے اب دین رہا جب ہم میں نہیں دنیا میں تو ہم کمزور ہوئے قرآن کو ہم نے چھوڑ دیا سنت سے بھی رشتہ توڑ لیا قرآن کو ہم نے چھوڑ دیا سنت سے بھی رشتہ توڑ لیا اسلاف سے نسبت ہم کو نہیں اس طور سے ہم بے نور ہوئے اب دین رہا جب ہم میں نہیں دنیا میں تو ہم کمزور ہوئے کفار مسلط ہم پہ ہوئے اسلام سے جب ہم دور ہوئے اب دین رہا جب ہم میں نہیں دنیا میں تو ہم کمزور ہوئے منہ حکم خدا سے موڑ لیا کفار سے رشتہ جوڑ لیا منہ حکم خدا سے موڑ لیا کفار سے رشتہ جوڑ لیا کافر کی اطاعت کر کے ابھی ہم ان کے یہاں مجبور ہوئے اب دین رہا جب ہم میں نہیں دنیا میں تو ہم کمزور ہوئے کفار مسلط ہم پہ ہوئے اسلام